سلاف هوالان هوار گل هوا دایش کورسێ فێربوونا ئەدوبی فوتوشوپ وانا شەشێ هەواڵانێکی مەد وانا چوویدا گوتی هەوا کو ئەو تۆڵ سۆ تشتێت مهم خلاص بوون یل سەر واجیها فوتوشوپی وێجا ئەم دێ بەحسا پروژێکت دەکەن و بەحسا ئەدیتکردنا تشتا و چێکردنا دیزاین دەکەن نوکە هەکە هەوا دیت بیتن من دهی پوستێک لە انستاگرامی ناخوار ستوریەک عفوا کو من ئیدیتیت کرد ئەو ژی تێلەفۆنێ بوو بەس ئەس دوێ ئیدیتێ لاپتۆپێ چێکەم سەر بەرنامەجێ فوتوشوپی دا کو هین پتر تۆڵسێن مە بگەن ئەو تۆڵسێت مەشغول بهێ بۆ نمونە ئەم دێ ژڤی تاسیری دەست پێکەن کو هەر نەفسی تاسیر بۆم تێلەفۆنێ دیزاین کردی تو دێ پێدوی بچوی وەکی هین بینن سەکەنێ ئەڤە الفيري عفوا من اف تصوير داونلود كري وكين بينن او من يو سيرش سايت ان سبلاش دا منو تشكري كوب و اوا يابو من هاتي منو داونلود كري وجا تو شي هرچ تصوير بيتن بس بلا نزيكوي بيت اوا جي كو على اساس بحره او جي دي مشول بها بيت اوا جي بيلت بحرنا و هر واسا اوا جي دولفين اگر این بينا ساكنه بريمنش که دولفين بي ان جي verimlilik ki siyah veri nefsi تشت بس اودی پینجیه و به پینجیه اوکی دو دست بکن نوگه اگر مدویدم بونمونه او تشتت من اینو زده گم من دوره گتای چه باشه فایل اوپن بونمونه او جهه بونمونه من یا دانلود کری یا چاید باشه دانلود دا از ده چکم ده روی فایلی گرم ماجی روی تصویری گرم ایمد بید بونمونه و او بحروی گوه ساکنه دبل کلیک دی سرکم دی بو من وبید ریکه کو دیجیه های کو تو شی سر زده که مونه و من وری دانلود کردم بونو مونه و دی را کش مسر برنامه فوتوشوپی و دی بو من وبیدن جبر کو من او تصویر اینو جبر هندی نزده بو نوک ام دی وی سو را کشین جماعتی و کین بینن او ویشه وازی ساکنه دی را کش مخوره دی بو من وید بده convert to normal layer یعنی و تصویر دی که من layer که عادی ویشه وازی ده چی بیده هده هوا اگر مویجی ویشه وازی ده قفل البراکم هر دی بیده لایره که عادی سکنی حسا آن حسا یونجی تبویتن اوی قفل البراکه دی بیده لایره که عادی پشتینگی بیجه کنترول کوپی کنترول سی سر کیبوردی دی کوپی گدن دی نیوری دی بیجه کنترول وی ویشه وازی جماعت نوکه ام دی چکن ام دی بخو و پارچه بحره دکینت اوی کوپی دا سر تا پیدویت تو چپ که سکنه نوکه و کوپی مایروی ره ام دی چکن دوی او تصویر بحره دی اینین دوستا دانینه سروی کوپی سکنه ویشه وازی ایجا تدوید بخون مازن که تدوید چه پارچه بکیاته دو هر درسته اوکی و واسا پشتین گیدی چه بشه اوپاستی چی شولد کتن شولوی او دی بود او تشتته های بونمون اوی تصویری دی بو من اوی دیوی کم کتن یعنی سکنه دی سست کتن تصویری درست نویریدن اوی شوازیه و که هین بینم ویجا بونمون تو خوب که چند درسته و بگوی از دیگه ما پینجی اوی شوازیه پشتی اینگه چه ما تولسه ایریزر مساحی دی چکم دی او رخیتوی هوسا دی جیبمه جا سکنه از چکدی نشده و منو کریه مساحه بونمونه والفيري ساكنة سري من 428 دايه و سوفت هارد والفيري جي ساكنة من اواكريا صفر و 428 هنجي وصا شور بيبكن ساكنة هادي ولكم ها دي راختوي هم يوم مسح كم ساكنة ويشوازي اوكي ساكنة او زده هی جدر و کوپی همیا مسح که آوی شوازی هنجی نفسی ریک کار بینن سحکنه و ما تقریبا تشتگی گرک مهم خلاص کرد اوکی بونمونه او ما چه گر هدانو که هم دی چکن هم دی او اوپاستیو مدوی دی
که اینا صد دو بینی که ما چه گریه سکنه نو که وی شوازی یا چه بوی اوکی بونمونه سکه ویری پیچکی یا هشتا یا مای اول لیویدوی دی چیکه دی هچ باشه خو ایریزر دوی بچیکه اول سایزویه یعنی من گلای دا بوی بس از دی بچیکم دا سکه نو که بیشترمن تو نشه کلیکی سر که بوچی چونکی بیشتر تا چش واسه سلکت نکردیم ما از او چه زانتن که مدوید کی جه باتن نو که از دیوی سلکت کم و ویشه وزه ولی پیچه کدی مازون بید گره که زرا و سحکن جماعت هوا ولی بده و مگره بره ویشه وزه او زدهیه تپدوی بنا همیه مسحکه سحکنه نکه او رخه خلاص با نویره چه تشتی واسا نینه اوکی و ام دیر کن اگر تفتن بوده تصیری سکت تو چه بونمونه اگر تو کلیک سر که دهش تانیزی کرد دستی خوب دانا سر آلت سر کیبوردی دی بوده که تصالب دیر کردن ویشه وازی اگر تفت بوده همه وینه عادی بین تا شاشه درست همه بی دیر کنون نزی کرن اوله ده فیت سکرین ساکی عادی با من اینا بس از خوب چکی نزدیکم دابزانم ده چاشو ده کم اوکی اول وگاوی ویشه وازیه ام دیشین چکن دیشین ساکی از ده اکجوانینم بانمانه اوکی و نه اوایام بدوی بهی آلویره و دولفین انو که زده کم او من اینا اولین بدویو او پیلت بحره های هوا مزه کرد نکه و پی ان جی سکنه و کی من وانچوی دو باید گویی که افول اینستاگرام بیو من پست کی نخور مود چای که پی ان جی و بخو پی ان جی د کنترل کپی دادم د کپی بیتن د چما سروی دیزاینوی گاوه او ما ادیتر دی بیشم کنترل وی جی نفسی یاده سکنه آسا دی بچیکه وی شوازی دی بچیکه هندی تپیدوی بهی سحكن يا جماعة اوكي سحكني وكين بينن بشكل نوري كوبيكا بوشي چونكي هذا وكي خاطئ يعني مروفزوني تناف تصيري هردو يعني تقالك نينن جبار فو خاطئ هاي اللي بيتوي جام دي چكين دي چينا باش ايريزر و دي كليكين ودي افي بشكل مازن كام بلو بيتا سيسات سحكني في شوازيها دي بوتا واقعي ليكتن سحكة في الشوازي يعني دي بيجي ولكن كو هردوك دي بيجي همو اك باشن وكي في هوصا في الشوازي اول جينو كتشبو يوموي ام دولفيني زيدا كان او جي مبارينو كي يو اینو یا فوتوشوپی دا اگر تبیتن بونمونه وینه هلی دی کلیک سروی که دی بونمونه تدویت سیو بیت او تشکی دی بس از می دونت سیو دی چما دولفین دی بیشم کنترل کپی دی چما ویری دی بیشم کنترل وی سکنه اول ما اوجینا وی شوازی سکنه بونمونه گرگ خوره مدویتن پیچه وقت بیشم دی بلند کم دولفینی سکنه وی شوازی سکنه و جامن اگر این بینن وری من پیچه که سکی اف آوا پیچه که سر لیوا گلاسی بوش منو علی کریه ده پیچه که واقعی تر لیبه تنو که اتشم شوری دیر کم کنه هیتا وری سکه حسا جیه های بس بلا حسا بلا پیچه که وی شوازی بلا نیوه که بید سکنه چند شوازه که جان داره نوکه هم ده چکه نوکه جده چین ده بجینه وری اول وگوی ما او تشته پیدوی به های ما خلاص کرد ده چین پیچه که رنگا دینه ده وری لیرکانی چکم که چتش سر نبن و دهش ما وی باشی ده بجمه هیو ده کلیکم وی شوازی ده با من حسایتم از ده پیچه که بخور رنگی دمه سکنه او که این بیننه پیچه که یعنی رنگی که واقعی داره یعنی سر وشوله و بیتن که هر دو گریب گنجا و نوکه مدای سکنه دو سکنه گورینو بری نوکه اگر تو ویچو ویرا که سکه ویشوازیه اگر تو هلیب که هوا دوکی بحر راستی لیتن
یوشون به متشایی گره که جان چکر ات مواکی کم دا فیرکاریه که گره که مهمه یعنی گره تشتن فیر بوین ایک ایریزری دو بیگ و کنیکت کردن همی تشتا که واقعی لی بیتن یعنی نه تشتا که مروف زانید فوتوشوپ هنو که تقریبا سرشواز واقعی وچو ود بجنوی باشید بین مانیپولیشن ادیت کرنه دا بشن و حتی ویری بس اما شورا که جان کر حتی ما اینو وانو بیتن خودت گل هاوید